بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 29 ربیع الثانی، 2 نومبر دی تاریخ اور اڄ 19 ہے وے کتے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ساݙے سرائیکی وسیب دے وچ ݙو مثالاں مشہور ہن کہ دعا کرو بکھا رڄ نہ لہے، بکھا رڄ ہی پووے۔ ولا اے مثال مشہور ہے کہ رڄ کوں یا کراڑ پچیندے یا مینہ پچیندی ہے، انسان نہیں پچا سڳدا۔ اے ہک بکھے دے رڄݨ دی اور رڄ کوں نہ پچاوݨ دی جیڑھی ہے نا کہاݨی ہے، میݙے اپݨے علاقے دی مثال ہے۔ ساݙے پاسے 302 دا ہک کیس، جامپور دے ایڈیشنل سیشن جج مظہر شفیق صاحب نے 31 اکتوبر کوں ہک فیصلہ ݙتے، جیندے وچ مرکزی ملزم کوں سزائے موت اور معاون ملزم کوں عمر قید دی سزا ݙتی ہے۔ ایندی ساری تفصیل تہاکوں ݙسینداں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں تہاکوں ساری کہاݨی سݨوینداں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ میݙے گھر کنوں کوئی 1 کلومیٹر دے اتے ساݙا یونین کونسل کوٹ جانو دا دفتر ہے، انڈس روڈ دے اتے۔ میں اوندے کم دے سلسلے ڳیا کھڑا ہامی۔ اے 15 فروری 2023 دی ڳالھ ہے۔ میکوں یاد نہیں ہݨ کم کینجھا، سویل دی ڳالھ ہے۔ اتھائیں میکوں یونین کونسل دے سیکرٹری نے ݙسے کہ فلاں بندے نے اڄ یار اپݨی بیوی کوں فائر مار تے قتل کر ݙتے۔ میں حیران تھی ڳیا، شاکنگ نیوز ہئی۔ ولا اوں کنے وݙی نیوز اوں آکھی میں تیکوں اے ݙیواں کہ غیرت دے راہ دے اتے ماریسی۔ یعنی جیڑھی غیرت آلی ڳالھ ہئی، او کیوں ناقابل یقین ہے، او اڳوں تے کہاݨی سݨ کے تہاکوں اندازہ تھیسی۔ تساں ویڈیو کوں غور دے نال سݨنا۔ ہک انتہائی غریب گھر، کچے گھریں دے وچ رہݨ آلے، بنیادی انسانی سہولیات ہن جیڑھیاں انہیں کنے محروم لوگ، انہیں دے وچ ہک ٻال ڄا پوندے۔ او ٻال 11، 12 سال دا ہوندے۔ انہیں دے ہمسائے دے وچ ہک پٹھاݨ، پتہ نہیں کوئٹہ دا ہا، کتھوں دا ہا، او جیڑھا ہے آ کے اتھیں رقبہ گھندے، انڈس روڈ دے اتے اپݨا کوئی سکوٹا شکوٹا بݨیندے، اپݨا فارم ہاؤس بݨیندے، جیڑھا کجھ کریندے، اتھاں رڑھیں چھڑیں راہویندن۔ او اوں نوجوان کوں اپݨے نال رکھ گھندے۔ او نوجوان اوندی بھرپور خدمت کریندے۔ ایں مہربانی دے صلے دے طور دے اتے اوں پٹھاݨ نے، جیڑھا ٻہوں پیسے والا بندہ ہا، اوں مختلف جاہیں دے اتے اوں نوجوان کوں پلاٹ شلاٹ گھن ݙتے، کجھ زمین ہی گھن ݙتوسی۔ اے خدمتاں کریندا کریندا نوجوان جیڑھے ویلے شادی دی عمر کوں پہنچے تے پٹھاݨ نے اوکوں ہک پلاٹ گھن کے اتھاں ہک بڑی عالیشان کوٹھی بݨوا ݙتی ہے۔ اوں کوٹھی دے وچ رہائش پذیر کروایسی، ولا اوندا شہر دے وچ رشتہ کروایسی۔ شادی تھئی ہے دھوم دھام دے نال، سارا خرچہ اوں پٹھاݨ ݙتے۔ شادی تھی ڳئی ہے، گھر ہسی خوشی وسݨ پئے ڳئے۔ نوجوان the life style جیڑھا او یکدم چینج تھی ڳیا۔ جنہیں دا کچا گھر ہوندا ہا لیپے والا تے مینہ دے وچ چھت ترمدی ہئی، او جیڑھے ویلے ہک عالیشان کوٹھی دے وچ رہݨ پئے ڳئن تے جنہیں کوں سائیکل نہ لبھدا او کاریں دے یا ڈبل ڈور ڈالیں دے اتے چڑھݨ پئے ڳئن۔ مائنڈ تے چینج تھیوݨا ہا۔ جیڑھے ویلے شادی تھی ڳئی، او خاتون گھر آ ڳئی ہے۔ اوں خاتون کوں وی گفٹنگ شروع کر ݙتی ہے پٹھاݨ نے۔ اونکوں وی پلاٹ گھن ݙتن، زیور گھن ݙتن، ٻیاں مختلف چیزاں ٻہوں ساریاں۔ عنایات اوندے اتے وی شروع تھی ڳن۔ ہݨ جیویں اوں نوجوان کنے چیزاں ہن، جیویں اوں خاتون کنے چیزاں ہن، رل مل رہݨ پئے ڳن، ہسی خوشی۔ اساں ایہو سݨدے ݙیہدے تے ہاسے، وسیب دے ہاسے پئے۔ پٹھاݨ شودے کوں کینسر تھی ڳئے۔ او کینسر دے نال ہک ݙیہاڑے سݨیوسے مر ڳئے۔ جیڑھے ویلے او موئے، اوندی جائیداد جیڑھی ہئی، اوندی مینجمنٹ جیڑھی ہئی، او آ کے اوندے بیٹے نے سنبھال گھدی ہے۔ نوجوان دیاں جیڑھیاں اپݨیاں اپݨیاں چیزاں ہن، اوندیاں ݙتیاں ہویاں، کیونکہ لیگلی او مالک ہا، کوئی مطالبہ انہاں نال کر نہ سڳدا۔ او اپݨیاں زمیناں رہاوݨ پئے ڳیا، اپݨے پلاٹ سنبھالݨ پئے ڳیا، یعنی کہ او اپݨی وال تھی ڳیا۔ ایں ساری ٹیپ ٹاپ کوں ݙیکھ کے ظاہر ہے، ہوں فیملی they وچوں جیڑھی پہلے گھر والی ہاسی، ہوندی ملیر نے اینکوں اپݨے شکنجے اچ پھسا گھدا۔ ایں ہوں اپݨی ذال دی ملیر دے نال ݙوجھی شادی کر کیتی ہے۔ اونکوں گھن آئے گھر دے وچ، آہدن کہ او خاتون خاص مشن دے اتے آئی ہئی۔ ایں کہیں چیز کوں محسوس نہیں کیتا۔ ݙوہیں ملیریں ہکے گھر دے وچ ہسی خوشی رہݨ پئے ڳن۔ 2، 2.5 سال کٹھے گزارے نے۔ او خاتون جیڑھی آئی ہئی، او آئی تے ہئی کہیں مشن دے اتے۔ وقت گزردا رہ ڳیا۔ آخر او شک دا زہر جیڑھا بھریندا رہ ڳئے دماغ دے وچ، او اپݨے انتہا کوں پہنچ ڳئے۔ انہیں ݙونہیں بھراویں آپس دے وچ فیصلہ کیتے کہ اڄ ایکوں رستے توں ہٹیندے پیوں۔ لوگ ݙسیندن کہ کہ کجھ اے ایشوز we ہن، اوں لڑکی دے ناویں، خاتون دے ناویں جیڑھی جائیداد ہے، پلاٹ ہن یا مختلف چیزاں، اے مطالبہ کریندا، میکوں ݙے، میں اے فلانے کم لینداں، ایں کر تے ایں کریندوں، لیکن او انکار کر ݙیندی ہے، کیونکہ او انہیں دے ارادے، انہیں دے سلوک سب کجھ کوں بھانپ چکی ہے۔ لہذا اوندے ناویں جیڑھی چاہے، اوندے ہتھیں جیڑھی چاہے، او ݙیوݨ کنے انکار کر ݙیندی ہے۔ ایݙو او ݙوجھی خاتون دا، ملیر دا بھریا ہویا زہر ای اثر ݙکھیندا رہ ڳئے۔ ہک ݙیہاڑے ݙونہائیں بھراویں مشاورت دے نال، صلاح دے نال، باہم صلاح تھی کریں کہ بھئی مریندا میں آپ ہوں، شوہر نے آکھیا، لیکن اعتراف توں کریسیں کہ میں مارے، چھوٹے بھرا کوں آہدا پئے۔ توں اریسٹ تھی ویسیں، میں ٻاہر ہوساں، میں زیادہ مؤثر کردار ادا کر سڳساں، تیکوں ایں سارے کرائسس وچوں کڈھ گھنساں۔ پیسہ ہے پیا، سارا کجھ ہے پیا، کوئی ایشو کائنی۔ او راضی تھی ڳئے۔ انہیں 9 ایم ایم پسٹل دے نال اونکوں فائر مار کریں، اوں لڑکی کوں اتھائیں ختم کر ݙتے۔ جیویں میں سݨی اے خبر، ایویں پورے علاقے اچ ہل ہکار پئے ڳئے۔ او نوجوان جیڑھا ہے، او گرفتار تھی ڳئے، بلکہ گرفتاری خود ݙے ݙتی اسی۔ مقدمہ چلݨ پئے ڳئے، لیکن تھوڑے عرصے دے بعد انہیں دی سیٹلمنٹ دا آغاز تھی ڳئے۔ کجھ لوگیں کردار ادا کیتے۔ سیٹلمنٹ جیڑھی تھئی ہے، اونکوں تحریری معاہدے دے طور دے اتے اسٹامپ دے اتے لکھ ݙتا ڳئے، تاکہ کل کوں کوئی ہیرا پھیری نہ تھی سڳے۔ 1 کروڑ روپیہ ایں نوجوان نے ادا کیتے۔ ایندے ٻال وی ہن ہوں خاتون کنے۔ آکھیا اے ڳئے کہ میں اپݨے ٻالیں کوں ݙینداں تاکہ انہیں دی زندگی جیڑھی ہے او ایزی رہے۔ جج صاحب نے ݙسیندن کہ اکاؤنٹ کھلوائے بینک دے وچ انہیں ٻالیں دے ناں تے، او کروڑ روپیہ جیڑھا ہے انہیں ٻالیں دے اکاؤنٹ تے شفٹ تھئے۔ اوں صلح یا معاہدے دی ݙوجھی شرط اے ہے کہ اے جیڑھی عورت ہے بعد دے وچ، اے ساݙی ٻال دی ملیر، ایندا سارا فساد آ، ایں تیکوں ایں نہج تے آندے کہ اے کم کروائس تیں کنے۔ توں ایں ڳالھ دا پابند ہوسیں کہ اینکوں طلاق ݙیسیں، اینکوں چھوڑیسیں۔ او راضی تھی ڳیا، سارا کجھ لکھیج پڑھیج ڳیا، جیڑھیاں ٻیاں شرط شرائط ہن، انہیں کوں تحریر کر گھدا ڳیا، اسٹامپ بݨے، باقاعدہ عدالت دے وچ پیش کیتے ڳئے۔ اساں ہر کہیں سݨیے کہ اے مسئلے دا جیڑھا ہے نا صلح تھی ڳیا، ہر کوئی ودھا رہ ڳئے۔ اچانک ہی 31 اکتوبر کوں خبر ملدی ہے جمعرات آلے ݙینہہ کہ فلاں بندے کوں تاں پھانسی تھی ڳئی ہے۔ ہݨ حیران ہاسے کہ پھانسی کیوں تھئی ہوسی یار، اساں سݨی کھڑے ہاسے صلح تھی ڳئی ہے معاملے دی، پچھ گچھ کیتی ہے تاں اوندے وچوں اے ظاہر تھئے کہ ایں آدمی نے صلح the card کھیݙے، او ڈاکومنٹیشن ہی کروائی نے ہر معاہدے دی، لیکن بعد دے وچ اے وکیل، پولیس آلے، انہیں دی شے دے اتے، انہیں دے آئیڈیاز دے اتے، انہیں ڈاکومنٹس دے وچ فراجری شروع کر ݙتی ہے۔ ایں معاملے دے وچ وکیل ہوون، پولیس آلے ہوون، انہیں رڄ کے پیسے کھادے نے کنے۔ اور اینکوں خواب اے ݙکھائے نے کہ اساں اے جملہ کٹ سٹیندوں، اے لفظ کٹ سٹیندوں، اے تحریر ایں تھی ویسی، مقدمے دا ستیاناس تھی ویسی، توں ٻاہر۔ آخری جیڑھی ڳالھ ݙسیندن کہ پولیس آلے ایندے نال بارگین کیتے، 30 لکھ روپے گھدے نے کہ اے اساں جج کوں ݙیندے پیوں، توں بے فکر رہ، توں باعزت بری کرویسوں تیکوں۔ ساݙی جج دے نال ڳالھ تھی ڳئی ہے۔ ہݨ جیڑھے ویلے وکلا ݙسیندے ہن کہ اساں ڈاکومنٹیشن چینج کر ݙتی ہے، اے ڳالھ ایں ہئی، ہݨ ایں تھی ڳئی ہے، اݙو جج کوں پیسے ڳئے پن، اݙو پولیس کوں پیسے ڳئے پن، توں کیوں پریشان تھیندیں؟ کجھ ہی نہیں تھیندا، کوئی مسئلہ ہی کائنی۔ اور علاقے دے وچ ہی ہک نے کوئی پچھے ہا کہ ادا کیس the کیا بݨیا ودے؟ اے ہر کہیں کوں ایہو کجھ ݙسیندا ہا کہ کیس ایویں سمجھو سی ختم تھی ڳئے۔ ہݨ تھیا اے ہا کہ جیڑھے ویلے او صلح آلا کارڈ کھیݙیس، ایں عدالتیں دے وچ حاضر تھیوݨ ہی باقاعدگی نال چھوڑ ݙتا ہا۔ مطلب مقدمے کوں سیریس ہی کائنی پیا گھندا ہا۔ ولا ایں چند ݙیہاڑے او خاتون جیڑھی ہئی، اونکوں چھوڑݨ آلا ڈرامہ کیتے، اونکوں چھوڑیا نہ ہاسی، اونکوں ہی ولا واپس گھن آئے۔ پچھے جیڑھا ہے نا، او لڑکی دے ورثاء دے وچ شدید غم تے غصہ پاتا ویندا۔ آخر وکیل اوں پارٹی دے وی ہن۔ انہیں او ڈاکومنٹس دی جیڑھی فراجری ہے نا، او ثابت کرݨ وچ کامیاب تھی ڳئن۔ جج صاحب نے او اسٹامپ فروش ہے، جیڑھے بندے دے اسٹامپ بݨے ہوئے ہن، اونکوں طلب کیتے، ریکارڈ سمیت۔ جیڑھے ویلے او اسٹامپ فروش دے ریکارڈ چیک کیتے نے تے ملائے نے ولا ورثاء دے پیپرز کوں، او سیم ہن۔ جیڑھے ایندی طرفوں عدالت وچ جمع کروا ݙتے ڳئے ہن، جنہیں دے وچ رد و بدل ہا، او صرف ہیندے ڈاکومنٹس وچ ہا۔ جج صاحب ایں معاملے دے اتے کافی سیریس تھی ڳئے۔ ولا جج صاحب کوں خبر نہیں، کہیں ݙسیا ہوسی کہ تساں سی پیسے گھدی ٻیٹھو، سݨدے کھڑوں۔ کہیں جا بندے آکھ ٻاہندن، کݙاں او ڳالھ پہنچ ویندی ہے۔ اونکوں ایہا ڳالھ پہنچی ہوسی کہ میݙے ناویں ایں آہدے کھڑن کہ میں رشوت گھدی کھڑاں۔ ݙوجھا اے کیس they وچ پیشیں دے اتے حاضر نہیں تھیندا رہ ڳیا۔ تریجھا اے معاہدہ کر کرائیں، اوندے وچ فراجری کر کرائیں نکلݨ دی کوشش پیا کریندے۔ اے ہک کرائم تاں نہیں، اے تاں ڈھیر سارے کرائم کریندا کھڑے بندہ۔ جیڑھی ݙیہاڑ فیصلے دی ݙیہاڑ ہئی، اوں ݙیہاڑ اے تاں مطمئن ہن کہ اساں ساری سیٹلمنٹ کیتی کھڑوں۔ جج صاحب نے کورٹ روم جیڑھا ہے بند کروا ݙتا ہے، اوکوں گیٹ بند کروا ݙتا ہے۔ جج صاحب نے فیصلہ ݙتے، فیصلے دے وچ جیڑھا مرکزی ملزم آ، یعنی او خاتون دا شوہر، اوکوں سزائے موت اور 10 لکھ روپے جرمانہ کیتس۔ جیڑھا نال اوندا چھوٹا بھرا معاون ملزم ہا، اوکوں عمر قید دی سزا اور 5 لکھ جرمانہ عائد کیتس۔ ہݨ اتھوں کیا ثابت تھیا؟ ایہو ثابت تھیا کہ اللہ ہر بندے کوں چانس ݙیندے۔ تہاݙے حالات تبدیل کرݨ the chance تہاکوں مل ڳیا ہا۔ تساں زیرو کنے ہیرو بݨیا ہوئے۔ بھلا تہاکوں کئیں آکھیا تساں ہیرو کنے زیرو بݨ ونڄو؟ جے اللہ تعالیٰ رڄ ݙتا ہی ہا چا، تاں اوکوں پچاوݨا ہا، اوکوں برداشت کرݨا ہا۔ اگر ہوندے وچ کوئی عیب تہاکوں ݙسائے وی ڳئے ہن، سمجھائے وی ڳئے ہن، جیڑھے کہ تیں خود خبر ہے ݙٹھے ہن یا نہ ݙٹھے ہن، اوکوں چھٹی ݙے ݙیویں ہا۔ ݙوجھی ذال تاں تیݙی ہئی پئی۔ توں ہوندے اتے تکڑا تھیویں، اوکوں آکھیں، توں ونڄ، میݙے ݙا دی کائنویں۔ انسان دی جان گھنݨ دا اختیار تیکوں کئیں ݙتا ہا؟ اے ویڈیو ݙیکھݨ والے میݙے سارے بھرا ایں ڳالھ کوں نوٹ کرائے۔ جیڑھے ویلے تساں کوئی ہینیس کرائم کریسو، جیڑھے ویلے کوئی سنگین جرم کر کھڑسو، ولا اللہ تعالیٰ دی کاوڑ کوں ذہن دے وچ رکھیا کرو۔ اور جیڑھے ویلے اللہ تعالیٰ کاوڑیندے، اوں ویلے کوئی تدبیر، کوئی چالاکی، کوئی پیسہ، کوئی دھن دولت کم نہیں آندی۔ اے چکر بازیاں ساریاں پرلے منہ دے اتے مریندن، جیندا ثبوت تساں ایں معاملے دے وچ ݙٹھے۔ ہݨ اے فیصلہ آوݨ دے بعد ظاہر ہے اے کیس اڳوں تے ویسی، ضلعی کورٹ اچ ویسی، ضلعی کورٹ دے بعد ہائی کورٹ اچ ویسی، سپریم کورٹ اچ ویسی۔ اللہ ڄاݨے ایندا کیا فیصلہ تھیوے، صلح ہی تھی ونڄے، کوئی پتہ کائنی، کیونکہ ساݙے معاشرے دے وچ ایں تھی ویندا رہندے۔ لیکن لوکیں دے بقول کہ ہݨ ایں کنے اتنی کشا کائنی کہ سزائے موت تھی ونڄݨ دے بعد صلح افورڈ کر سڳے۔ اللہ تعالیٰ خیر فرماوے، اساکوں صراط مستقیم تے چلاوے۔ اللہ سئیں تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔